ديك طاننا كيف شرنا جزمة كان شرنا كنا خام طانا ميدياتي كن كنتر تقرأي تلفزيون تو هم طانا قان قاس شناد ليز أصلنا كتاب وشن زانو هم طانا زوج جينغ تزينال نوكن جينغ تر كتاب وشن زاو إنت زاورد يان جبري حاجوسين كسو إنت نحن فينا مالت مجينغ إزغو كرنا آير كندن سرتر وخمرات خزبي زو باخليز ما جوني جيك فيراو كندن زو سرتا عنسك أغروت أوزا تي كنزا ما غنود قال تشتو دانيال بلدا تي كنوكو هاجر تجزا آير كندن سرت نيدفش كندن يوشتاون تنشاكو عقن ودا عرقشتو عقن سكما آير كندن سرتت خمرا خزبد أكل زوز مسيد تفزيو عق مباحليز من سيني جيك فيراو كندن زو سرتت وي خمرات اللي تقزاتي كنزنو ديان عاتي يوهانس هايلا ماريام قال صوت وي خمرات اللي تبو كندن زو سرات ديان ويم سيري ديانا جوني جيك خزبي جيك باحلي جيك فيروما فيرايو يرف بفزون فيرايو عقنو ديتين لبس كتوشوت اني نعطشالو ديانم تكذا كندن ذو سرعة دين كارشتان ده مزافتان حتى مشيان ده خمرة خذوا ده تسي تفزيو خمرة ذو كنستري تو يم كندن ذو ما يقولي ده صار يقولي ده تسي تفزيو سرعة عنسكا تكذا قوين عشان أنا أغزو ويم كوش بحر ذو عورينيشا خمرة خذوا ويم كوش جيمي عند كوشا لاست تخذوا دينا تكذا تاخذ ده تكزاق ينقطة توشود مزافي عتي يوهانس هايلا ماريام قالزن تنقدم سوزيل ديقي لسوزا قوشي تشتن تنقد وي خمرة كندن ننطد تقلازينو تقز ورمز يمنو كندن زوص عنيسا أكل دن دنا كنسنا زكو طوران جو آقن تا آق عير ترو كندن سرات دم كارن شو آقن ديان ويكتود لاز كندن نيلا بلازمز كمبيوتر مخلز لابراتوري مخلز كبشتوا تكنولوجيز كبشتوا عالم ينزي من دو ساعات نجي عالم يجيك فيرو عالم يجيك تكركشو كندا تضاعط ماتنا عالم زوك مساريت كندانو زو جبين زبور يناقل اندا يجوكم اغزو حراغن زمودي جيري عسنا يزما آير كندن سراتت خمرا خزفدا اكويو كندن زو سراتا قانو يز سيريا كندن زكو چنگر غويتا اكالن ماغنا او ماوميري شقو اكالن دكن ولاي زلبتن دغمز اروش تقالشتنا ينوز واقرن طنزما قارن شنططو شكو يندم اتي يوحنس هايلا ماريام اصاديكسو نتزاريكوس كتم زوديانا لوترا كندن زو سرعة دين كارشتان دا ينم ستفشي نكونون ستفشي نكم ترو كاريكلم دينا ينات اغلوين ينات اكويوين ينغا لم تكر ينتغا دين نن ماقشا انداديس دغما قالشتا ينات اساتفو إن خزب ريتنا باخلد نسيرسيرند نخونخوند نجوند تكو كاريكلم كارشتنغد وخمرة بهرك جسنز وعلى ورده قداميت كونريل تارك جبريل ينترا تج كندنند منغست تكرتيو على كينو زملاسن كندنا كنسنه صانتي لاغرو طوزا تي كنزا غانوت غالطشتو نانن دانيال بلده علستين عمرا خزيلا كندن زويوش تند منغست تكرتيو قالك انو يسغو كندن يلا اغرو تقزتي كنزام چنشكوا اقنو زبددو اماني اغان سكم وي خمره بير كچسن زقال وردتل چيتو جون قدامي تماخل كونريل تارك غبري خاسفنلي نترت كندن ميل كندن كنسنزو صانتي لطورنزو اجنت زملاسن صغا اغال زام اقنود نشمود اجستا تمزيو كنستا اقو كندن ميسن يزرا سلكيزو ويكتو كندنو كنسنو زودين صبو غبدين هدي أنك زمر بكا جبي مجون سمرت بيت دين مجون جبات دم برات المجنة كمان أنسب لو دنمو سمرت بين سنة راسو هون أي سيتي من أمانة ديستارو جابكو نعت راسو شن بنا تيواري بيتشان كندورن تجوار بين تراسو كنداكم يعني ميزرني تدقال سانتنا دمنن كندنا كنسنا زو صانتيل كندن زكو طورنا شاقا كنو ملاسنز سقادي مكالي نترت كندن نزند تميسكو جبند آلتن طناد كندن نيزكو شنغر بيتا أكالند قريتا آلسنا مچنشماكو آقانا مقالسو مكينة توانو عيو
ተዋጆም እንደ ላት ክንድገን ይዘልኝ ነጥረ ደረጃ ሀይሽ ተዋጆም መጻፍ ደነ እንኳን ክንዳቲን ይናቅመስክ ጆም መንፈሪ ራሱ ከበተ መጻፍ ራሱ ጆም ነው መንፈር እንደዛኛም ጨኹማዊኑ ኮምፒውተር ወጆ አቆዜ ይነ ትምህርት ቤት ተበርና ይነ ትምህርት ቤት ኮምፒውተር ደነሳ አቆዜ ተማሪ እንደዛይ ቲግብርስ ክንዳ ቋንቋዚያ ዊትር ቲዮሪ ብቻ ክንዳ ቋንቋዚያ ይነን እንስከንሰሮ ደን ተራሱ በርኒ አቤቱ ተራሱ አልስናዊኑ ቅሬተ ራሱ አልስናዊኑ ቀዳሚት ማህል ኮነሬል ታረቀ ገብሬ ካስፈናል ይነትረተ ክንድንግኒ ለአጋልዘው ችክሴዝ መንግስት ደርሶ ዘቃለ ክንድንግኒ ዘተሚሶ ደች ንጽጣንጋድ ክንድንግኒ ዝቆቸንርጉ ጥድዋ ቀርና ማቀነር ቃለነ የተደዊክቱ ይን እንግዲህ ክንድንግኒ ዙሪያ ከተጻፈነ አንደ ሙሉ የነት ነን ከታዲስ ተፈት በንሽተው የነት ይን በነን ወቀደ የነት ግንበት ጽሻዋ ሸጻይ ጨላሶ ጥርነን ሻዋምራ ሶረት አምባገነኑ ደርግቱ ስረት ሊቀመንበር መንግስቱ ኃይለ ማርያም ዘምባዊ ሰይሞ ግሬን ከንከነን ዋጥርና ትግራይ ተዝብ ዲቆቆ ተግዘት ስረተኒዝ መችናዊኖ ብሄሮ ተግዘስ ፋይናንስ ፎነ ጨቅ ጻንግዘቆ ህዝብ ሽሽወን ኢስላዊዝ ማሰነዙ ደርግቱ ጭፍጭፈተ ስረቲዝ ግሮፍ ሽንቀት ጻንግዞ ማሮ ሽሽዊዝ ንቀነቅ ወርደ ኪፍልን ኪብሮ ሚስዋቲዝ ሊፍጣና ጻብሽቱ ለካቲት ጽይጻይጨ ዋልጠርናን ታምረ ሶራቲዝ ደደቢት ኪርምሾ ከምሸዙ ሽሽዊዝ ላይ ብሄረቂዝ መخزበኒዝ ሽሹድ ጻይጻይ ሰኖዝ ጻንግዞ አግሮ ጠቃ ዝንዙ ዝምሬዝ ሞረኖ ቸለኖቦ ዊተድሩ ፋሽስት ደርግቱ ስረት ሊቀመንበር መንግስቱ ኃይለ ማርያም ሀገር ሊቅ ዝምባዊ ሰዮ ሲንጎ ግንበት ጽሻቆሽ ጻይ ጨላሶ ጥርነን ሻቋ ምረሶረት ሲንገዘ ግርገዋ ጥረን አስክዝነኩን ኢትዮጵያ ngርዘይ ግጥር ጻሮ ሽብርዝ መሰሮ ሽብር ቆሸዝም ኃይልዝ ዊተድሩ ዝምረዝ ብሄሩ ዊተድርኔዝ መሐብዝን ጊድር ዛንዋ ጣይተን ይለድወኖ ሰሜኑ ሀገር ሸት አድሌዙ ህዝብ ጅምለዘ ጭጭፈሮዞ ኩየንጣንድ ኽሮቆ ማህንጣን ጻባም አርጭድመ ቃለ ጻበ ድሰኖዝ ሀገር ሸት ጻጀረ ጣይተንዙ መሰሬል ግሪሰኖዝማ ሀገር ሸት ኢኮኖሚ ድም ቁልቁል ደኖዝ አግሮ ድኽቲዝመ እግር ትሪያተን ጻብሽተኖ ድም ጣግሬዙ አስክስንያ አነጀቅ ጻይጻሽተ ተግዘደ ፋጥሮ ብሄረቂዝመ ህዝበኒዝ ሽሹዝ አምባገነኑ ስረትል ማለኖዝ ንችክ ሰጅቅ ማቅሸ ዲሞክራሲው ስረት ኩይናኖዝ ድኽቲስ ፈናንስ ሚሪሾ ሚሬዝ ዓለም ሚዘርድሮ ሊግዙ ዞሎ ጠለችናንስ ሚረብዙ ይን ግንበት ጽቻዋሽ ኸጻይ ጨላሶ ጥርነን ሻቋ ምረሶራቲስ ሰየው መንግስቱ ኃይለ ማርያም ትልቲክን ሸወጭ ዝግረ እንቂ ኢትዮጵያ ተኽዝብዳ አየር ፎነዝ ሚረብዞ ግንበት ለርን ኸጻይ ጨላሶ ጥርነን ሻቋ ምረሶራት ድሊስንዙ ግሪያቀ ሐስብሽ ኪብርሻቀን ወድም አርቅሽተኩ ትግራይ ትል ሊንገሽ ኸዘ ጽጭላን ታምረ ሶራቲስ ሊንገሽ ኸዘ ጽጭ ሶት ታምረ ሶራት ጊብርት ዚምኒዝ ሊንገላዛ ኮርነን ሸህ ሄክታርዝ ኒየ ክላስተርዝ ጉይዘን አንሰ ኻለ ጻይ ሸኖድ ትግራይ ተዋርሽኔ ቢሮድ አርቂሱ በስራት አላዩ ትግራይ ተሊንገሽ ኸዝቅ ላንጠይስ ሊንገሽ ኸዝቅ ሶት አምረ ስቅሩቱ ግብረ ዚምን ሊንገላዛ ኮርነን ሸህ ሄክታርዝ ኒየ ክላስተር ጉይዘን አንሰ ኻለ ጻይ ነውድ ትግራይ ተዋርሽኔ ቢሮ አርቂሱ ትግራይ ተዋርሽኔ ፍጥሩ ቢሮ ግብረዝ መብጥ ዞሊስ ለሰንቺ ዘነው ዳይሬክተር አታደሰ ገብረ ጋጻን ትንገድ አጭድን ታፍርት ሊግስንጣ ቻሎ ዲዝንት አርሽኔ ዙጻራ ጉሪት ዝማ አርጭ ዘይወነውዝ ዞናኔ ዙቁዝ ማ ወረጥ ዙቅ ይቋጥ ጀግላውን ተዝ አቆሰብ ሰራሽተንገም ዊግ ያው ስንዴ ጤፍ በቆሎ ዳጉሳ ማሽላ زير وطابة بحر ميلاد دوسة ميلاد متكتك وقولين لاز أكونلو شخص والطلات صج والطن وقطاكو هكتار كلاسترز وقيتة تصايشتو خاليكو أنين خاليد كلي يزوق أيوم تقل زون نزم ورد تجيك لون تزو خاليا أرجزو جبرد ليجي سانانسي فيدرالو من قصة لا مليون كنتال ديفرزان خاليش توينشم إن أنت لاش اللي على شخصنيا كنتال ديفرزان توانو دم أنت أرجز مقاريز أدلعم ويجتنا اسكام درس يقربوا فدرال كعند ميلان ودا 223249 እንትኑ ያለው ማለት ፌደራል ነንትላሽ አልሶድ ላው ሚሊዮንስ ሊንጋላዝ ለርንሻ ወሽخص ሊንጋላዝ አርወጽ አይጨ ኩንታሌን ክልል ይልተሮድ እኔን ዲቨርዘነት ክልል ይልጥ ወይንቀስ ጭክተት ወረጤል ጡቁ ወረጤ ዝና አርወጽ ይተሽخص አኮላስ ጽጭ ዋልጣ ወረጤ ዝጓጡቁ አርጭድ አዝምረ ዚረፊ ዘቁድ ሐስብን ሊንጋላስ ወጥርኑ አጣሽخ አርጭድ ዲቨርዘነ አድሹየን ማርሽቶ ዚረ ጅቅ ጻይሽተም ክልል ነንትላሽ ጽቀ شخص ሻቋላ ኩንታለ
ማርሽቶ ዜራ ጽባና ወዝማ ለጋሽ ኸዝኒ አርጪዚ ወሽተኛ ልብሰቆ አትታደሰ ገብረ እኔን ዊኖ خمزة እጅግ ጻይጻሽት አጥዋዩ አቃኛ ጋለጽ ነው እስካሁን ድረስ ወደ 10300 ያክል ምርት ዘራለ ነንት ላይ ጽቃሽ ኸዝ ሻቆላ ኩንታል ማርሽቶ ዜራ እኮ ሊንጋ ሸኸድ አርጪል ቹሙየን ቺተቾ ቀሰው ጻበቁር አርጪዝ ከብሰናምሰ ጻይሽቶ ኻለይም እኮ ወሸዝ ማጭን መካናይዝድ አሩሸት ጻዋናንስ ዲቋቋ አምታን ዝክርም ሾክ ሰባንድ ኔትወፍሪት ግብረችዝዮ ተጊዝ ችንዘናንስ ሰራሽተው አቃናው ውይግት ነው ወጣቱ ተደራጅቶ የብድር ስርዓት ተሰጥቶበት ያንዳንዱ ወረዳ ትራክተር እንዲያስገባ ነው እድል የተከፈተው ማለት ወሸብል ዳርግብሽን አድዋፊስን አንቆራጢል ትራክተር ዱወኑ አገነ ፋጡር ሹየን ናን አድዋይስ ትራክተር ፊሶቅ አርጭውኩም ቴግብሬልም ጦሙየን كبر شرناكي ناتي كن كناتا دينالتو كو جنگت رنزاتو كوينو مداو كوينا زبطي جيكا سوينتا ديكات